يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ngati bahas bu Qur'ani tarjuma pu di ayat sharif hay kaleb surah Baqarah rigya narduni aya pu tilawat bet. خداوند متعال يقبض كسلملت ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب. وقت کی قبلہ تغییر تنس خداوند متعال يقبض پیغمبر مسجد الحرام خانه کعبی طرف لتزف يقبض زرس کس پیغمبر لا مدینی هم اسنا اللہ بیت المقدس لتزف بینسوده دی بہانے کا یہود نصارا سائر مشرکین دی قابلی تغییر پیان شبہا اشکال منگموتانس خوب یہود پونی دعوا پدوسن کی کنتی بیت المقدس دی طرف لبایت پو فیق دور گیلک یا نصارا پونیس قبل المشرقی طرف لبایت پو دیو بیرشیس خداز کسال مولد رد بد بیر نورو یعنی بیر نورو یحسان لیخمو فقط دیومین انتو ولو وجوهکم کنتی اردون کنزگیر چسب عباد الله قبل المشرق مشرق طرف لا نصارا پونیس یک بیت با والمغرب مغربی طرف لا یهودیونیس قبل چوسف یک بیت با دی طرف دا جهد بیا ولكن البر نورو بیر پو دوئن من آمن بالله خدای ذات پی کچھ ہزلوک زنگیم با اعتقاد کیون چسبو ونا خدای کے ایمان اعتقاد کیون منا خدای حکمی مطابق عبادت بچین خدا قبلہ بدی طرف لئن زربان دی طرف لچھجین مسجد الحرام قبلہ ان زربان مسجد الحرام طرف لفیق بندو ایمان با خدا لسین پس بیر پو دیں لو بیود و دون والیوم الاخر دونا خدا وند عالم دلق دنگ می جق چک قیامت لجق جد و ده قیامت جق بی کا چزلوک دا ایمان کیوں مرگوز یعنی معادی طرف لاشاره سون متیر گوین استوق بوره سنسه قیامت له نروغنی بزکن عملون گنگمیز دلق دنگ مکرچه ده که ایمان نچزلوک زکجو دو بیر این دو لیقموین والملائکه خداوند متعال یقبی ملائکہ کن کا چزلوک دا ایمان کیوں چاوا دی ملائکہ کن خدای عباد مکرمون این یقمو قابل عزت یوت پی بندہ سقین کوئنس خدای حکمی کا درولت لا یعصون اللہ ما امرهم جون معصوم این دی ملائکہ سق دیزغا کوئن حقیقت بکن تصدیق بجا ایمان کیوں چا چزلوک کیوں چا دون والکتابی تمام کتاب انگامی کا یعنی قرآن سائر کتب سماوی گنما خدای شوز نیوس من زره چزلوک نه اعتقاد جغسه ایمان کنچه دون بیر این و دون نوروح یغموین والنبیین خدای شوز نیوس بی پیغمبر انگامی کا چزلوک نه ایمان جغسه سنین ینگلوک کل انبیاء سغیکا گنمی عصمت بیکا تا آدمی کنا خاتم سکتی دی پیغمبرون گنما معصومین گنما خدای شوفنا انذره ایمان کن سے تصدیق بچا و افضل پنگتی خاتم النبیین فیق پوین مثلا جون گنمی کن دونا ینگ لستی تکبیر این می تعبیر سق خداس بیان بده و آت المال على حبه و دون بیر دو این ده مؤمن انسان تو این کس ایمان کیونس بیر گیب نه سنن لن ایمان کیون مرگوز خدا نه یوم الاخر نه ملائکه نه کتب نه نبیینی که ایمان کیونس بیر گیب نه عمل بطنگا نه شروع بینوک ده و آت المال خدا از رنسوسو شازده بس بی مال پودو شازده بچه علا حبه یعنی رنسوسو ده مال پی
سنين يانوك مال محبت يوشين ده إنسان لا يود ناسان دو ده رين سنين بيان مال محبت يود مزدام سماجاق بدو شازده بستانجا سوا ذوي القربى رانسوسي سنين دونپو ضعیف فقیر یوده ادون لطان سدونی زندگی سر دل چوبچا ذوی القربى yang سوا تانچا والیتاما ده سنسه شواخ لا کوین سرپرست بکنی اتو گوت چانا دول یتیم زرده دون لا شزه بسه تانسه دون رنب شون نتولا دونی زندگی راحتی که دل چوبچا کوین تعلیم چی انگاچی شکن زاچا تونچا که ارگوز نتانچا ودو أدون بير بدوين دونا والمساكين مساكين لا تانچا مساكين سوا زربات مساكين دول زربات یک انسان جيو تروبال بيزيو قران يو اما كوا يا ناني زنزو سوني خرشا سرول با ما چان نچان مت با حتى جاغلو خوريزان بلدان ليك چه حسابيو يا فقر يو ود فقراء كن لدون لدي مال پوران سوسا محبت يوتن كنا دي مال دوز يود نادون لتانچا مال بالفيل ماجقا ينسوا تانچا وابن السبيل دون دي انسان كون انا سفر لا يوم ديا ايول ديول نمامين تيانتي يول لانتي يول سفر لا سو هون ميتيكا كورتك خاتنا لم ترجع شات سون سي زيكباشت دول زربات ابن السبيل او دول تانچا مال او دون مال تانچا دون استولچا كون هوايجون روا بچا دو بير ان ز خدا کسان دون وسائلین فقراء کچی فقیر یود نان صبر بس دوگه لود بس دوگه دیان سالبا یون ممد اونا مثل قرآن یون اشاره بس ده اصحاب صفا اونا پیغمبر نگیم بو کچیگیز هجرت بس مال دولت گام ما پانس هجرت بنا غربت چانه مسجد یانو کروچی دوک بد سوگده دون اصحاب صفا زره ودون بارن آیه یوده يعني يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم كسل مولده كون مال ده سوق زاچا تونچی مشکلات يعني غریب فقیر يوت لكن كون سلبك سلت عفت نفس يوت كان سلبك سلت استغنى صبر بس دوگت بحر میزمان غنی این کن شد ما مثال بنا اما یرا پتا چچین کوین دون علامات اونا تلسوب سونسیوده غریب فقرای دگه پتا چت اودو تو مثال نن تانچا اودون لا را پتا چانه مت کمت سال دور بندو چودو ٹھیک اودو واجو ضعیف لی دوزر پتا سون جو لا تانچا ما نثار بس یا دو کسل مولین چو ہے وسائلین چانا وسائلین زربنا کچی سوال بده اونا کنیس فقرای چی چیز نه سائل بده چومت پنج سالت اودو لنگ تانچا مثال کن پلا ادو تو تعففی ادو کن پلا تانچا وفي الرقاب ودون زمان بندگین خط یود اونا سنپا زمانه نو اونا غلام کنیسی ده مسئله یود پی کچی سوسی تحت نیو سکر غلامین خط یود دون کس کری ده مالک بنیم با قرارداد بیچین یا ناز بیچی کیا پنه تنگ کیاز نا آزاد بازاره خوب دون لپنه مگان منا یا مالدار یود بنا یاری مال پیار گوشا محبت یود چون مال بسوا محبت میشه یود نان آده انسان پو غلامی نپوت تامین ندوله تانچا دوله زر این فی الرقاب ہے کسال من دونا و اقام الصلاة دونا یان بیر چیچیک دیو اکاعت بزده و دونا بیر پوچین yang bir yang necik du insanis ngatang gangmas khodas kas payut pi fiaqpu kuri fiaqpus kasal mos bi syarat na dastur buna sang chukse zom chukse de sharaitun riayat base zinda jaqcha fiaqpu zaya masha tem kabacha du muhim chana du biri sitik nain khorel tans bi qable taraf la bacha khorel zes bi sharait bi kabacha ya chudde duna وآت الزكاة دون خداوند عالم نتی مال سرقه اونا حیوانات غلات ادونی که زکات جخصده ده زکات واجبه بونن کدی مصارف یانوک نتیز شازده بس تانچا دی عمل ببنا نیکو بیر لقتو یونسه نورو لقتو یونسه دون yang سوین بیر بکن بو والموفون بأحدهم اذا آحدو ایمان علامت و بیر چیچک دو این کوینز
وفا بيت كنت بس وعدنا أحد ساقنا مثلا كنت أحد وعدك بزوجتك يا رجال مؤمن تيا وعدك بزوج وفا بيت وعدا بازو دفكيا دك كيلا سوبا ينزل وفا بيت وعدا بازو كنا جو تنزل دك وفا بسنن تعرف وعدا بسيون نان تاتينها غير مؤمن يدنان غير مسلمان لان وعدا بس بن الكبير دول بارغوشين سو كسال ملدي آية في تفسير يعني سو أحد بس إن أحد كدول دون بير إن يا كسال ملد والصابرين في البأساء والضراء وحين البأس ودون دي مال پو دي زكوات ديون دي مال پو نفق بچا صابرين كن لدي صبر بكن الله في البأساء فقر غربات ولو طالبا صبر بزوجة دي غتسنا أصحاب الصفي مسألة زي كچي طالبا من مثال قانون صابرين في البأساء ودون لشاذ بستانچا والضراء ضر يعني مريض نتبع دي تسوكسون سي مشكل يود ندون لشاذ بستانچا وحين البعث دون مؤمنين كچيك يعني كفار مقابل ليود يا مهاجم سغنا مقابل لكن جهاد بين کوشش بين جنگ تنگنچيود حين البعث اودي مجاهدين لان مالون تنگچا رانسوسي مالون نسار بس حب گرچي كمال لمحبت يود اودوني سرب بجا أولئك الذين صدقوا وأولئك هم المتقون دي أولئك بإشارين دي بيري موارث دي او دي بيرون ينو عمل بخن پو دو رانسوسي إيمان پو عمل ذريك تصديق بخن صادقين ودون قيام لكم كمتين وأولئك هم المتقون متقون دينون إن تقوى بخنون ونكون سنا اعتقاد حسابی کا ایمان فون دونی کا دون کنتی معلوم خدا زستی دی جگو نسپرلت هم عمل باز هم ایمان فون عمل پس ایمان پو تصدیق چاچو ها کین پنا لسبو سوزو ها تصدیق چانا و خدا از مد حبت و اولئک اودون هم المتقون دون پرهیزگارون اودون این آیه بعدین کا سلمولد يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى لے مؤمن کن خداوند عالمیز کنتی درمیان کنتی کا سو ناحق کا تو صد سدنا شخص دل انچا قصاص yang تنچسبو واجب بسه یقصد کتابت بسه یعنی واجب بسه فين قلا غاسو قاتل بس مقتول بي خرزو قاتل بيغنلن مي حق جخسد مقتول بي ولي تيجي في سدنا اتو ولي ان اتو قاتل بو قصاص يعني سات بانين جباس حالا قصاص بحث فن كسل مولد الحر بالحر چیز آزاد میکساس رولا بدل آزاد می سجین یعنی یاران آزاد من سی غلام من یاره یعنی چی آزاد فریق سد نکاتو یاران کوئی بدل سجین ولا عبدو بالعبد گا چی غلام من ده غلام پوز ظلم نعمو دیکا یان غلام چی ربط ساته من نکوران ایستوکسکین لطنچین ولا انسا بالانسا گاهی انسا جنسا چسا گا انه چیگیز اگر yang anik mazlumana sat sedna di anu yani khagzian yani stroskin la sat pi qisas haqiyot hala du asl haqbu amma khudat kasal mulad faman ufiya lahu min akhihi amma gasu chiz bakhshiz bo suz wali pus ona wali pus de maqtuli de sate ka phang de adi wali po on a des fixes certaines ato wali sont atek certaines fru wali sont odos bakhshiz basetan nuswa lahudi qatil pula khagzelin misitik nakhoz min akhihi yani di afi top to qatil pula khuri e baradar yani e wali pisitik na she yani ngaz khagzel ki kana fute tangat diyar gose فإتباع بالمعروف پس دکن دیا کا ترگزنا خالد مالن مدیا رگزنا دیا قبول بان دیا لنچین
دیالن می احکام پو اشاره بید دیالن ما قرآن پیغان گیود مثلا اگر یک رجل چی یک میک غلام من کان چی یان چی صد ندیا پو مثلا شنگابون تانگ شنگابون رگیا بالان تانگ نگیبیا نور تانگ نستون چی گیود دی پراز بوز دره دی قیمتی که تانگ نتام چی قرآن چانن دیو قبول بس استوکسکین لا یو ماتان ماسات با فوت کاتو تانگنا دوان حکمو لازین دوان دیانو ذکر باز آیان فاتباعون پس عفو بس بچا تابع تبعیت بارگوز ضرول بارگوز سوز دی ولی پوز دی دیابو بالمعروف معروف یعنی دی چی وقلا گنگمی دونلا حکمو معروف این میچیشیک معروف این میچیشیک یعنی دی دیابو دیا مقدار کی شریعت زرخان پو لنچا و اداء الیه بی احسان و دیم وسبل ادا بارگوشین قاتل پوز تا خوانورو بس توسکین لا ماتان مدیالن منا کوی دزس بی دیا پو چار بارگوشین یوز معروف زربایت پو دی قاتل پو نسبت لما تقصاق مبوس اونا دیا مثلا در ngabong stongchik tangcha yodna du derek ngabong rgya phogna ya nor stongchik phogna du derek yula mabingna mohlat riktang se ona jor bi sirna khong du ma'ruf in wadi ya songmatina qatil pusang khuri stroke bugut ta dia charizna dia pu noro ihsan ngimbo yang dere ma ba el galgal ma ba snget bi sirna charis kong bas di suk basong wa adaun ilahi bi ihsan ذلك تخفيف من ربكم ورحمة دي قانون تكي ولي الدم پس دمی کن عفو بچا دیا قبول بچا دي قانون گاما یک نو خدا تخفیف تانسه این کنتا و رحمه کنتی که یک نو رحمت چکی اما فمنی اعتدا بعد ذلك گاسو چیز دیر گب نا ین تله بگ یعنی چی مقتولی ولیوت ولی پس دیا قبول بس دیا پولنس دیر گب نا ین لامدوستان دوکسین ای قاتل پی که زواربات چک تانوگ یا کوئی شنامیک چه مسلک بس کتو تانگنا دو اعتدا و ظلم سونسین بعد ذلك دی توافق بس عفو بس دیا لنسپیر گب نا دو کتو شانا فله عذاب علیم تندیم وسبل دی ظلم بکن بلونا دیا دیون لقبول بس اعتدا بکن بلا خواه خدا از لیگن سرانشان عذاب چک چتاق بسیو حالا فلسفه قصاص اسلام یعنی واقعا چنار کامل حکم چک دو بیان بید کسل مولد ولکم فی القصاص حیات یا اولی الالباب دی حکم قصاص شریعت جخت بیانوک حقیقت لبشر کنتز عقلی کا فکر بنا لب عقل کل نکاتو دین کنتا زندگی تھوبچایو حیات نہ زندگی نہ دی تھوبچایو لے صاحب عقول کن لعلکم تتقون کنتز خدا لا تقوا بنا دارن اتل توس دنیا ین اگر اسلام قانون دی قصاص حکم بقدر دول نمیچی سچمن صد من کم نادرن ره تا سچینچیا چونکی گاما یقین یدین از زید کا تو صد اسکی انگران شوسکین لچت انسان رنگ سوسی نفس و حزبات بمین گاتو خایونا چوک ایتو یونچین یوسات استاز باتی وانگران خرزه اتانچین سامسه چوک ین آرام باسی دوکچین چانه هم کریستوک بود هم ایستروک بود ده لکم فی القصاص حیات فام مسون من نداره دنیا ین نختوستان قتل چچیا قاتل بخیرت او دیز میسات زندان لطنگت جاکسو میجاقا پینیک تنگ دون زونگت ایکا ین چک سات پانستانگت ین زندان لطنگت ناز ین بین زونگت ین چک تم سات پانستانگنوک چیا خواه خطر می کریستروک نشی خواه معمولی جاقا زندان توقچین سامزیود دیوز بس جامعه فساد شد اما دین قانون چی دیو دوک توک شروکسکین لچاچین زیر بی خطر یود نسوز لق ما توکستا انسانیست یوسات پی طرف لق قرآن کیان چمین لحاظا دین حیات چیک میسی رسی زمان جاهلیت یعنی دی چیچی قبیله یود پا دی می فیک سات سدنا یونی من رب چتت پا حمله تانسه چانا او ده قانون گاما اسلام از لغوه بس اگر کنت قصاص بین چیک سود دوزو رب چت ماتون چانا داره از کیا چیچی سات سدنا قصاص چیچی چاچا ده که تاله سات پی اجازه ماسون یعنی سدنا دی واسپو اسلام گروپ سات تانده حاکم اسلامی چانا ادوچا قبیله نسل ختم به ده خطر پیش دیگنا نجات توب چیز ذریکا حکم قصاص ذریکا دیوچو حکمت مغموید این لحاظا خداست کسل مولد
ولکم کنتی منفعت من الانسان کن فی القصاص حکم قصاص پین حیات و زندگی یود لی صاحب عقل کن یا اولی الالباب لعلکم تتقون اگر کنتس خدای ذات بلیجک سے تقوا بنا خدای دی حکم کن دولنا yang mallar cik insan lamana muhim indu di bahs wasiyat di wasiat po riwayat yod har insan izrang susui wasiat bu walau de ngatang zinda yod sanang bi sejok nyal tanas nyaz gusten jok zere mustahab inha albatta legana muhim in su wasiyat de ngati khaju wasiyat bi an shid samed na posh wasiyat bi se shida wasiyat bacho islam yang legana mamduh in lihaza دي آية بين وصيات اذكر لك سلمولد كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين كتب عليكم كنتك لازم بس اسكاس خدا ذات كنتك كتابات بس يعني كنتي زمين شخص حق شخص دي حكم بشخص نعم نسان سوا حاضر چو كنتي أنا تشيك موت يعني موت شي علامات ظاهر سنقولها خلبك ونسكامس देवा खल्ला इन तारा का खैरन अगर कोई माल चिक तारा के नुकदुक तो खैर यानी कासीर माल ला खैर इस्तेमाल बन माल कासीर चिगियोद ना दें खिंतेज चिबार गोशिन जरमा खिंती के किताबत बाजियोत यानी खिंती का जू स्कालेयोद अलवासियत तो खिंतेज दे माल पियंग वसियत चिगांबोस गामा वरा सल्लमा चा वसियत मा खैरी तरफ ला वसियत सुवा बस्तां जरमाना वसियत ना अगराबाए हिसाब का ताना था लिल वालिदैन अतना अमा वसियत बोस مثلا یاران ده شیت اکا سکیات ابینگ پیان کارور کچیک پنیود یا ابشون لذت وافون وا تانا کلا چت نامت بیجوگ نا دی پنی کنا سولوشیک یا دو باتن کام انتریک دو تیک جو نتی اپی اپون لا والدین لا سارا بوس هیزر والاقربین و دون راسوسون قریب این کان ده یندون پو باشو باشون سے یا جو توگا اجان نه نه اودون لا جون لتون هیزره وصیت بوس خب و اغربا ممکن روایت یود اغربین مراد بو قرابت رسول الله سادات سقا مثلا وصیت بستان ما دون کواتون زده مثلا اهل بیت الله میان دو روایت یعنی حالا الاغربین خود کری اغربین نو پون دوان بالمعروف ها وصیت بتنا معروفی که باش چانه معروفی که با چی بارگوس تارگوس رانسوسو افشو بلویز یود اودونی خاص کم شباز وصیت ما باش مثلا یاران مثال چیتان چیان ما غدیایot بینیان پنه لاک چوغه کاتویod na la aqal chang margia لاک چیگنی شک پنه یارسین زسنار وصیت باز اون وراسون للوشا بس معروف وقلای حسابی که یعنی ما وصیت بزنه ما شمول چیگ وصیت میبارگوز دو ما عرف از مال چه سمید یعنی متوسط وصیت باز چون که باب وصیت یعنی حکم شرعی بدوین اگر شیمی چیز وصیت بس یود جو فلان چتون زره ده وصیت بس مال بده حساب کیمویود ترکی سلوسی که تال که تو شنا نافذ میشد شنا معروف اودون گاما رعایت بسه حقا علی المتقین جو یک حق این تقوا پرهیزگار بکنون ذمه دین یعنی مستحب اکید علما کن استفاده بید چارچک نیم بو متقین صفات یعنی دین خوشی زن وصیت بچین کری مال پیکن اغربین نا اتامنا یا دومین میان غریب فقرانا مساکین نا دیتو نورو لسونیان مال پیانا چون چک معروفی حساب چک معروف بلا معنا تانزه یعنی سلوسی که میتال چک یا من نینتیک میتان چه چانا اودو طول مالک ده یارم چیان مگر رگیا یود پنیگ لاک چی غرفی یود نکام از کم اده لاک غرفی یود نه لاک چی چک تان چنگ یا مثلا معروف یا مثلا ایک چیان می گورچی چک تان چنگ یا شو دیاده فمن بدله بعد ما سمعه اما گاسو چیز بدل بس تانوک دیزیک پاس میت پس بس وصیت پی اتاز وصیت بس یو چک مثلا فقراتون یا جو چک سادالتون یا جو چک والدین اقرباتون زره ریاب نه ابشون اسکولا دهنا فن پیرود بس بدل بس یان مال ساجتان یا من متام انکار بس یا کم تازن سخسخه کتوبنا یعنی تصرف پیانو فمن بدله کوئی وصیت بیان بدل کتوبنا بعد ما سمعه بعد از این کوزیدیو بازر سر بازر وصیت بو کوپیر گاب نه
دوکا تو بنا فانما اسمه دی وصیت یعنی لازم با بدل بس گناه معصیت پو چپ تاخ فقطین سویکا فقطین على الذين يبدلونه دمیونی کا سوز دی وصیت بلا بدل نه تغییر تاخ نه دیانه جنگ دی گناه پو فقطین ان الله سمیع علیم خدای ذات متعال فیقبو بتحقیق و حقیقت کوکان سیزکان این کنتبا یود کانی دی لسون چی بین یود پیچی زر باید پیس برون گما خدای ذات بلش تخصبا و علم یود اللهم صل على محمد و آل محمد ان شاء الله جلسه آتی پونت شروع